السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دا اینگا واس واپس کی گو دا لڑم تراغلیو او واس انشاءاللہ واس دا دیزن واپسی دا خیر اخپل درگے ملکن تا انسا زوی سنگ خی یخنی دا دیر اوشولا خان اخوان کسان نغری اخوان کسان نغری طولی واری پرتی دی چلا زین و زان سر رو خبزار آوری زو انشاءاللہ سوک تصویرانو باسی سوک سکی سوک سکی دا ټول انجایمنٹ لرا غلی دا خلق کسان ولين راغلين